او چاچا مکھن راجن پوری، او کیا حال ہے تیݙا؟ وݙا توں میرا دشمن بݨیا پھردیں ٹک ٹاک تے۔ والی پیو کوں تاں روکیا، اے میرے کول آ کے دوائی گھنݨ۔ مکھن کوں کیا دشمنی میرے نال چاچا؟ کوئی کائنی، کیا ہووے؟ اے میرے خلاف ویڈیو بݨیندے، کیوں بݨیندے؟ بے وقوف جو تھیا۔ تیں پچھیا نہیں ایندے کولوں؟ میں کائنی پچھا۔ توں آیا ہوندے نال نہ آویں؟ میں ہوندے نال آیا۔ کݙݨ آیا آویں بھلا؟ پچھلے مہینے۔ پچھلے مہینے؟ یا۔ تیکوں اوہو گھن آیا ہی نا؟ 12ویں مہینے۔ تیکوں اوہو گھن آیا ہی نا؟ یا۔ کیا ہائی تیکوں؟ میکوں فالج ہئی۔ فالج ہئی؟ یا۔ ہݨ تیری طبیعت کیویں ہے؟ ٹھیک ہے۔ فالج فرق پے؟ یا۔ ٻولݨ چالݨ حرکت آ ڳئی طبیعت اچ؟ یا۔ توں بندہ نہیں بݨدا۔ اونویں توں میݙا مخالف ہیں۔ بھل ایں پیو کوں ݙکے نہ ہا، ایکوں آکھیا او ݙو نمبر حکیم ہے، اوݙے نہ ونڄ دوائی گھنݨ۔ یا۔ تیکوں روکیا کائنی سی؟ بالکل کوئی نہ۔ کوئی نہ؟ کوئی نہ۔ کیا آہدے، ونڄ پیا؟ ونڄ پیا۔ خود ونڄ، میں نہیں ویندا نال۔ جی ہاں، میں نہیں ویندا۔ کیوں بھئی توں نال کیوں نہیں آیا؟ توں بدمعاش ہیں۔ تیکوں میں تیری دوری سمیت چوا گھنݨے۔ توں ٹھیک تھی ونڄ۔ کھڑدے ٹیں ٹیں لائی کھڑے۔ شہزاد حکیم سئیں او بݨ ڳئے، کیا سݙیندن، پٹواری بݨ ڳئے۔ ایندے اتے پرچہ ہے۔ تیری ہمسائی کوں کھڑا ہے می، تیکوں غیرت آندی پئی ہے۔ مجون زیادی کھادیاں می، مجون چڑھ ڳئی ہے دماغ تے، کوئی عین غین تھی ڳئے تے تساں شور مچیسو سارے۔ میں اپݨے صفائیاں ݙے ݙے کے تھک پیا، ہݨ میں اخیر ننگا تھی ڳیا، جیویں تیں شلوار لاہ کے مونڈھے تے رکھی ہے، ہݨ میں لاہ کے مونڈھے تے رکھی ہے۔ کب تک میں توکوں اپݨے صفائیاں پیش کراں؟ بھئی میں حاجی ہاں۔ توں آہدیں جو اڄ بے گناہ تھیا ونڄے۔ او ڈی این اے رپورٹ آسی، اوندے لکھیا کھڑا ہوسی۔ میری کشا نہیں نکلدی اݙوں۔ ڈی این اے کوں دیر ہے، ہالی مہینہ 2 مہینے لڳدن۔ تیݙا تھیوے ڈی این اے، تیکوں لڳے پتہ۔ پٹواری بݨ ڳئے۔ اے کھلا جیڑھا نا وݙے وݙے کم کروا ݙیندے۔ میکوں پتہ، ہݨ میں تیرا پتہ کرائے۔ اے راجن پور دے وچوں جیڑھے تے حرکتاں کیتین، تین پرچے تیݙے تے نکلے، اتھوں کہ لال سوارا ݙکے ایکوں۔ پچھاں 75 پرچہ ہے تیݙے اتے۔ پچھاں وینے راجن پور رات ہی رات ڳیا، لک کے ٻالاں کوں مل کے ولدا ول گھوٹے والا بہانہ بݨائی ودیں۔ تیݙی کرائم ہسٹری میکوں سارا پتہ ہے تیݙا۔ اے میں ݙس ݙتا نا بھئی توں او جیڑھے کچے والے جیڑھے ڈاکو ہن، ہناں دا ہمسایہ رشتہ دار ہے، شام کول پہلے توں ہی پٹواری بݨیا ودا ہوسیں۔ اڳلے تیری او پھیتی پھیتی گھمیسن۔ سݨی؟ توں ہی آکھسیں میں کوئی الیکشن نہیں لڑدا، میݙی بس ہے۔ خبردار تے میرے خلاف کوئی ویڈیو بݨائی تاں میں تیرے تے چاچا فالج والا چھوڑ ݙیوݨے۔ چاچا سوٹا ہے تیرے کول؟ جا گھر ہے۔ ونڄ کے ڈھا ݙے کو اڄ۔ ٹھیک ہے۔ ہی ݙا ہے۔ ٹھیک ہے۔ اے میرے خلاف ڳالھ ہی کریندے۔ جی ہاں۔ تیݙی فالج ٹھیک تھی ڳئی ہے نا؟ جی ہاں۔ کٹ مار جوڳا تھی ڳیا نا ہݨ توں؟ جی ہاں۔ جسم میں حرکت آ ڳئی ہے نا؟ جی ہاں۔ زبان چلݨ پئے ڳئی ہے نا؟ جی ہاں۔ تیرے ذمے ونڄ کے ڈھا ݙے کو اڄ۔ ٹھیک ہے۔ ایہو تے احسان کر چا میرے اتے۔ ٹھیک ہے سر۔ میرے خلاف ہݨ ویڈیو بݨاویں، سوچ کے بݨاویں۔ میں چاچے کوں سپاری ݙیندا پیاں تیݙی۔